السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی۔ اڄ دا ݙیہاڑ ہے، اڄ سفر وی کروں۔ تے نال نال تہاکوں ݙسوں وی سہی کہ حال ہے میݙا، خیر خبراں، موسم، کیا صورت حال ہے تہاݙے سامݨے۔ موسم دا حال تہاکوں ݙیواں، موسم دھپ نکتی کھڑی ہے، دھپ فیل تھیندی ہے، لیکن آہستہ آہستہ ہݨ موسم تبدیلی والے پاسے ویندا پئے۔ اے پہلے ہک گرمی شرمی ہوندی ہے نا، اوندا احساس شحساس گرمی دا ہݨ ڳئے مک، تے شام کوں تھوڑی جئی ٹھنڈک وی فیل تھیندی ہے۔ تے ہݨ آندے میڈیا تے سوشل میڈیا والے پاسے۔ اڄ عالمی ݙینہہ ہے، معلومات تک رسائی دا عالمی ݙینہہ ہے۔ ایں موقع تے آصف علی زرداری صدر مملکت پاکستان اپݨا پیغام جاری کیتے تے انہاں اپݨے پیغام وچ آکھیے جو معلومات تک رسائی ہر شہری دا بنیادی تے جمہوری حق ہے۔ معلومات تک آزادانہ وہیند، شفافیت، جوابدہی تے چنڳی حکمرانی کوں فروغ ݙیوݨ کیتے ضروری ہے۔ غلط معلومات تے جعلی خبریں دے ذریعے سچ کوں مسخ کیتا ونڄݨ اڄ دے دور دا ہک ٻہوں وݙا چیلنج ہے۔ جعلی خبریں دا پھیلاؤ قومی یکجہتی تے اداریاں دے عوامی اعتماد کوں نقصان پڄیندے۔ اے زرداری صاحب مزید آکھیے جو ذمہ دارانہ رپورٹنگ تے درست معلومات دی فراہمی جمہوری استحکام کیتے ناگزیر ہے۔ معلومات تک بروقت تے درست رسائی شہریاں کوں بااختیار بݨیندی ہے۔ صدر زرداری آکھیے جو باخبر معاشرہ ہی شفافیت، ترقی تے انصاف دی بنیاد رکھیندے۔ تمام ادارے معلومات تک رسائی دے نظام کوں مزید مؤثر بݨاون۔ اے سئیں معلومات تک رسائی دا اڄ عالمی ݙینہہ ہے، اوں حوالے نال صدر مملکت آصف علی زرداری دا بیان جیڑھا ہے، او میں تہاݙے نال سانجھا کیتے۔ ایں توں علاوہ سوشل میڈیا تے کل ݙو مدعے جیڑھا ہن چلدے پئے۔ ہک اقوام متحدہ دا مدعا ہے، او اقوام متحدہ دے اجلاس دے وچ خاتون ہن شمع جونیجو، انہاں دی شرکت دے اتے سوال چاتا ہا، کوئسچن کیتا ہا سوشل میڈیا تے، ظاہر ہے بحث دا آغاز تھیا ہا۔ تاں خواجہ آصف ہک سیشن دے وچ ڳالھ مہاڑ کیتی وزیر اعظم پاکستان شہباز شریف دے بہاف دے اتے۔ اوں ڳالھ مہاڑ دے دوران شمع جونیجو انہاں دے پچھوں ٻیٹھیاں تے او تقریر دی جیڑھی امیج ہئی، او سوشل میڈیا تے آئی تے ول بحث شروع تھی ڳئی۔ خواجہ آصف صاحب نے بیان ݙے ݙتا کہ ایں خاتون کوں میں نہیں ڄاݨدا جو اے خاتون کون ہے تے کئیں ٻلہائے، وزارت خارجہ جیڑھا ہے ایں بارے وچ حال حویلا کریسی، ݙسیسی۔ وزارت خارجہ دا وی موقف آ ڳیا، انہاں نے وی آکھیا کہ ساݙا ایں خاتون نال کوئی تعلق کائنی، وغیرہ وغیرہ وغیرہ، فلان ڈھمکان۔ ایں توں پہلے شمع جونیجو صاحبہ جیڑھے ہن، انہاں نے سماجی رابطے دی ویب سائٹ ٹویٹر دے اتے لکھیا ہا پہلے ہک ݙینہہ کہ جی او ویندے پئن وزیر اعظم پاکستان دے کٹھے، وزیر اعظم پاکستان دے جیڑھی تقریر ہے، سپیچ رائٹنگ ٹیم ہے، اوندا میں حصہ ہاں۔ تے میٹنگاں شیٹنگاں کرݨیاں پوندن تے ہوٹل تے راہوݨا پوندے تے فائلاں شائلاں، ایں طرح دی گفتگو ہے۔ خیر، وزارت دفاع وی، وزارت خارجہ وی خاتون دے حوالے نال لاعلمی دا اظہار کیتا۔ کوئسچن کھڑا تھی ڳیا کہ او خاتون اقوام متحدہ پڄی ہے، لندن توں امریکہ تک وزیر اعظم پاکستان دے طیارے دے اتے۔ ول کجھ ݙینہہ اوں توں اڳلے ݙینہہ جیڑھے ویلے خواجہ آصف نے بیان ݙتا تاں اے تصویراں وی آ ڳیاں جو او خاتون خواجہ آصف نال تصویراں بݨائن وغیرہ وغیرہ وغیرہ۔ چلو جی، ول انہاں بیانات توں بعد، دفتر خارجہ تے وزارت دفاع دے بیانات دے بعد شمع جونیجو صاحبہ نے وی ہک وضاحتی ٹویٹ جاری کیتی ہے۔ اوندے وچ انہاں لکھیے کہ میں تاں انگیج ہم، میکوں تاں وزیر اعظم دی ٹیم نے انگیج کیتا ہویا ہا۔ جیڑھی ٹیم ہئی، انہاں نے جے اقوام متحدہ دے وچ وزیر اعظم پاکستان دی تقریر تیار کیتی، میں تاں اوں ٹیم دا حصہ ہم، میں تاں اوں ٹیم دے نال مل کے نوٹس بݨائن، تقریر سدھی پدھری کیتی ہے، وغیرہ وغیرہ وغیرہ، سو او ہݨ ایندے تے چنڳی بھلی بحث تھیندی پئی ہے۔ ایندے تے تنقید نون لیگ دے لوگ وی کریندے پئن تے پی ٹی I دے لوگ وی کریندے پئن۔ اے ہݨ معاملہ جیڑھا ہے ڄلدا پئے۔ اے جناب ایندے اتے جیڑھا بیان آئے، سارا خبر وی چھپی ہے۔ خبر جیڑھی ڈان نے خبر چھاپی ہے ایں معاملے دے اتے، ایں مدعے دے اتے، او انٹرسٹنگ خبر ہے۔ ڈان اخبار دے وچ چھپݨ والی خبر وچ دعویٰ کیتا ڳیا ہے جو ڈاکٹر شمع جونیجو دے معاملے تے وزیر اعظم دے قافلے دے ہمراہ نیویارک پڄا ہن تاں ہک سینئر سیاسی رہنما اقوام متحدہ دے وچ پاکستانی مشن کوں ہدایت کیتی جو شمع جونیجو دی ایکریڈیٹیشن کیتے سفارتی نوٹ جاری کیتا ونڄے تاکہ او اقوام متحدہ دے اجلاساں وچ شرکت کر سڳن۔ ہک سورس ڈان کوں کیٹاگوریکلی ݙسیا جو دفتر خارجہ کوں ڈاکٹر شمع جونیجو دے وزیر اعظم دی ٹیم دا حصہ ہووݨ دے بارے اچ ایں توں پہلے کجھ علم کوئنا ہا۔ اے ہے جناب، ہݨ خارجہ آلے وی، دفاع آلے وی، تے ایں مدعے دے اتے جیڑھا ہے بحث مباحثہ جاری ہے۔ ٻیا ہک جیڑھا اہم مدعا ہے، او پی ٹی I دا جلسہ ہا کلہوکا، اوں جلسے دے حوالے نال وی ڳالھیں تھیندیاں پئن۔ پی ٹی I آلے آہدن ٻہوں کامیاب جلسہ ہا، نون لیگ آلے آہدن کہ جلسہ کہیں کم دا کائنا ہا۔ صحافی وی لکھدن کہ جیڑھا دعویٰ کیتا ڳیا ہا، اوں دعوے دے برعکس جلسہ متاثر کن پی ٹی I نہیں کر سڳی۔ جلسے دے موقع دے اتے جیڑھے انتظام و انصرام کیتے ڳئے ہن، اوندے اتے وی کوئسچن تھیندے رہ ڳئے۔ پاکستان تحریک انصاف دے جیڑھے حامی صحافی ہن، انہاں نے وی کوئسچن کیتے، انہاں نے وی ایں جلسے دے حوالے نال وزیر اعلیٰ خیبر پختونخوا علی امین خان گنڈا پور دے اتے وی سوالات کیتے۔ او وی آہدے پئن کہ جی اے جلسہ جیڑھا ہے کوئی درست نہیں تھیا تے فلان تے ڈھمکان، اے ہن ڳالھیں۔ میڈیا، سوشل میڈیا دا جلسہ وی زیر بحث ہے۔ اقوام متحدہ دے وچ شمع جونیجو دا مدعا جیڑھا ہے، او وی زیر بحث ہے۔ تے پاکستان پیپلز پارٹی تے نون لیگ پنجاب دے وچ جیڑھا سیلاب ہے، سرائیکی وسوں دے وچ سیلابی پاݨی کھڑ ڳئے، اوندے اتے ڳالھ تھیندی پئی ہے۔ پاکستان پیپلز پارٹی دے جیڑھے حامی سماجی، سوشل میڈیا دے کارکن ہن، او ایکٹیوسٹ ہن، سوشل میڈیا ایکٹیوسٹ ہن، یا انہاں دے پنجاب دی قیادت ہے، او تنقید کریندے پئن نون لیگ دے اتے کہ نون لیگ جیڑھی ہے، او ناکام رہی ہے پاݨی دی نکاسی دے وچ تے لوگاں دی بروقت امداد دے وچ۔ تے ݙوجھے پاسوں نون لیگ دعوے کیتن کہ انہاں نے تاریخ دا سب توں وݙا جیڑھا ہے ریسکیو آپریشن کیتے تے ٻہوں زیادہ امداد کیتی، اتنا جاناں بچائن، سینکڑاں لوگ موئن۔ اگر اساں بروقت اقدامات نہ کریندے تاں مرݨ آلیاں دی تعداد ہزاراں اچ تھی سڳدی ہے۔ ظاہر ہے، اے جیڑھی ڳالھ ہے، ایندے اتے بحث تھیندی پئی ہے۔ صورتحال اے ہے، اڄ وی جلال پور اینجھے ویلے، جیڑھے ویلے اساں ہک ویڈیو ریکارڈ کریندے پئے، اینجھے ویلے وی جلال پور تے اوچ شریف دا رستہ جیڑھا ہے، یا خان بیلے والا رستہ جیڑھا ہے، او پاݨی نال بھریا کھڑے، پاݨی کھڑے۔ موٹر وے اڄ وی بند ہے، 16، 17 ݙینہہ تھی ڳئن۔ تے موٹر وے کݙاں کھلسی، ایندا وی فی الحال کوئی ڈیڈ لائن نہیں آ سڳی۔ تاں آن گراؤنڈ صورتحال اے ہے کہ موٹر وے دا جیڑھا دوبارہ مرمتی کم ہے، اوں ویلے شروع تھیسی جیڑھے ویلے اتھاں پاݨی دا دباؤ گھٹسی۔ ستلج دا پاݨی چناب وچ ونڄݨ کیتے اڄ وی وݙی مقدار وچ ویندا پئے۔ ایں ڳالھوں اتھاں صورتحال اے ہے۔ لوگیں دی امداد وی جیویں تھیوݨی چاہیدی ہے، اوویں نہیں تھی۔ لوگ حالی وی منتظر ہن مدد دے، ڳالھیں کریندے پئن۔ اے ہن سئیں ڳالھیں، خبراں سوشل میڈیا دیاں وی، سرائیکی وسوں دیاں وی، راجدھانی دیاں وی۔ اڄ دی کہاݨی ایہا ہے۔ میکوں ݙیو اجازتاں، باقی حال وی لوگ روز کریندے ہیں، روز کریسوں۔ ویندے ویندے درخواست ایہا کریساں کہ شیئر کیتی ونڄے تاکہ اے ڳالھ لوکیں تائیں پڄ ونڄے۔ اپݨے دوست، اپݨے ہوسٹ غضنفر عباس کوں ݙیو اجازتاں، رب سوہݨے دے حوالے۔